مرتبہ آپ خود پڑھ لیجئے یا اپنے گھر میں اسے چلا دیجئے، سن لیجئے، تو انشاءاللہ الجلیل اللہ کی رحمت سے قوی امید ہے کہ ہر طرح کے آسیب، جنات، جادو، سفلی، کالا علم، نظر بد اور اس طرح کے تمام معاملات سے چھٹکارا مل جائے گا۔ تو اگر حزب البحر شریف کو وظیفہ بنا لیا جائے تو انشاءاللہ کثیر فوائد حاصل ہوں گے۔ اس دعا سے پہلے 3 مرتبہ درود پاک پڑھ لیجئے اور اس کے بعد بھی 3 مرتبہ درود پاک پڑھ لیجئے۔ توجہ کے ساتھ یہ دعا سماعت کریں، آنکھیں بند کر کے کریں گے تو زیادہ فوائد ملیں گے۔ یا اللہ یا علی یا عظیم یا حلیم یا علیم انت ربی و علمک حسبی فنعم الرب ربی و نعم الحسب حسبی تنصر من تشاء وانت العزیز الرحیم نسألک العصمت فی الحرکات والسکنات والکلمات والإعادات والخطوات من الشکوک والظنون والأوهام الساطعة للقلوب عن مطالعة الغیوب فقد ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا وإذ يقول المنافقون والذین فی قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا فثبتنا وانصرنا وسخر لنا هذا البحر كما سخرت البحر لموسى وسخرت النار لإبراهيم وسخرت الجبال والحديد لداود وسخرت الريح والشياطين والجن لسليمان وسخر لنا كل بحر هو لك في الأرض والسماء والملك والملكوت وبحر الدنيا وبحر الآخرة وسخر لنا كل شيء يا من بيده ملكوت كل شيء كافها يا عين صاد انصرنا فإنك خير الناصرين وافتح لنا فإنك خير الفاتحين وارحمنا فإنك خير الراحمين وارزقنا فإنك خير الرازقين واهدنا ونجنا من القوم الظالمين وهب لنا ريحا طيبة كما هي في علمك وانشرها علينا من خزائن رحمتك واحملنا بها حمل الكرامة مع السلامة والعافية في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا وكن لنا صاحبا في سفرنا وخليفة في أهلنا واطمس على وجوه أعدائنا وامسخهم على مكانتهم فلا يستطيعون المضي ولا المجيء إلينا ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنا يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون شاهت الوجوه شاهت الوجوه شاهت الوجوه وعنت الوجوه وعنت الوجوه وعنت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما طاسين ميم حاميم عين سين قاف مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان حاميم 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 حم الأمر وجاء النصر فعلينا لا ينصرون حاميم تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب الطول لا إله إلا هو إليه المصير بسم الله بابنا تبارك حيطاننا ياسين سقفنا كاف ها يا عين صاد كفايتنا حاميم عين سين قاف حمايتنا فسيكفيكهم الله وهو السميع العليم ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا بحول الله لا يقدر علينا والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ فالله خير حافظا وهو أرحم الراحمين إن ولي الله الذي نزل الكتاب ويتولى الصالحين حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم وصلى الله على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ یہاں پر یہ دعا الحمدللہ مکمل ہوئی اور میں یہ گزارش کروں گا کہ یہ وہ دعا ہے حزب البحر، بحر کہا جاتا ہے سمندر کو، کہ اگر طوفان میں بھی بندہ پھنس جائے تو یہ دعا پڑھ لے تو اللہ تعالیٰ اسے اس سے بھی نجات عطا فرمائے گا۔ گویا کہ یہ وہ دعا ہے، یا آپ پڑھ لیجئے یا آپ سن لیجئے، اس طرح پوری یہ ایک کمپلیٹ دعا ہے، اور ہر طرح کا اس کے اندر جادو کی بھی کاٹ ہے، کالے علم کی بھی کاٹ ہے، سفلی کی بھی کاٹ ہے، نظر بد کی بھی کاٹ ہے، اس کے علاوہ معاملات بعض اوقات روک دیے جاتے ہیں یا رک جاتے ہیں، ان کا بھی حل ہے، یعنی ہر مشکل مسئلہ جو ہے اس کا حل اس دعا میں موجود ہے۔ تو دن میں 1 مرتبہ اگر گھر میں یہ دعا چلا سکیں صبح کے ٹائم تو یہ دعا چلا دیجئے، تو اس کی برکتیں ملنا شروع ہو جائیں گی۔ بیٹھ کر آپ یہ دعا سن سکیں تو سن لیجئے، اگر آپ کو یہ دعا مل جائے
تو انشاءاللہ میں یہ ان رائٹنگ دے دوں گا آپ کے پیج پہ، یا کنز الاسلام انٹرنیشنل کا جو پیج ہے اس پر یہ دعا اپلوڈ کر دی جائے گی، تو وہاں سے آپ اس کا پرنٹ آؤٹ لے لیجئے اور روزانہ پڑھ لیجئے، تو انشاءاللہ العزیز آپ دیکھیں گے کہ ساری زندگی، بلکہ یہ وہ دعا ہے کہ جس کی برکت نہ صرف پڑھنے والے کو ملتی ہے بلکہ اس کے آنے والی نسلوں کو بھی ملتی ہے۔